ٿي ويو آ نريش هلون. هل يار هل. ڪاڏي ٿا وڃو پيا؟ رشتو ڊاٽ ڪام ۾ پنهنجي ڀاء جو نالو لکائڻ. هل هل مونکي به گهر واري کپي رجسٽريشن ڪرايون. نرنڪاري ڀون هتي ئي ته آهي آفيس. هلون پوء هاڻي. هلو. بيهو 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 ليٽيسٽ نيوز نه ٻڌي اٿو يا توهان؟ ڪهڙي ڪهڙي؟ رشتو ڊاٽ ڪام جي جيڪا آفيس نرنڪاري ڀون جي پاسي ۾ هئي اها هاڻي شفٽ ٿي آهي ساڌو واسواڻي اسٽيچو جي سامهون جيڪا چاند اپارٽمينٽ آهي ان جي پهرين ماڙي تي بلڪل نئين رشتو ڊاٽ ڪام جي آفيس شروع ٿي آهي. هلو ته مون کي به پنهنجي پٽ جو نالو لکائڻو آ. هلو توهان کي نئين آفيس به ڏيکاريانو ٿي پئي رشتو ڊاٽ ڪام جي ۽ ان سان گڏ اسان رجسٽريشن به ڪرائي اينداس. اچو هي ڏسو اها اٿئي رشتو ڊاٽ ڪام جي آفيس. هي ڪنهن وڏي ڪمپني جي آفيس آ ڪي نه مٽي مائٽن جي آفيس آ. هتي ملندا توهان کي هڪ نه ٻه نه هزارين رشتا. توهان جي گهرج جو. توهان جي پسند جو. توهان جي ضرورت جي حساب سان. ملندو توهان کي ضرور هتي سٺا رشتا. هي ته ڪجهه به ڪانهي. ڇا توهان ڪڏهن ٻڌو آهي جيڪا توهان جي مائٽي ڪرن اهي توهان جي ميٽنگ جو به خرچ ڪن؟ ڇا؟ هن جو مطلب ڇا؟ ايترو ئي نه، توهان ڇا ڪڏهن ٻڌو آهي جيڪي توهان جي مٽي مائٽي ڪرن اهي توهان جي اکي جو به ارينجمينٽ ڪن؟ اسان ته ائين ٻڌو ئي ناهي. پر اهو سڀ توهان کي اويليبل ٿي ملندو هتي رشتو ڊاٽ ڪام تي. اچو ته ڏيکاريانو ٿي پئي. هي روم آهي جتي ٻئي ڌرون پاڻ ۾ گڏجاڻي ڪنديون آهن. ان کان پوء هتي الڳ سان هڪ روم ٺهيل آهي جتي ڇوڪرو ڇوڪري ملي بنا دنيا کي ڏيکارڻ جي ڳالهه ڪري سگهن. نريش، مائٽي ته ٿي وڃي ان کان پوء هميشه ٽينشن هوندو آهي ته ڀئي اسان اکن جي لاء يا ته هوٽل ڪرايون يا هال ڪرايون. رشتو ڊاٽ ڪام ۾ توهان کي اهو بلڪل به ٽينشن نه ڪرڻو آهي اهي توهان کي اکي جي لاء هال پرووائيڊ ڪندا جتي گهٽ ۾ گهٽ توهان 25 ماڻهو ويهاري ڪري اکو سٺي سان ڪري سگهندا آهيو هلو ته ڏيکاريانو ٿي پئي. ڏسو رشتو ڊاٽ ڪام اسان کي اهو هال پرووائيڊ ڪندا اکي جي رسم جي لاء جنهن ۾ گهٽ ۾ گهٽ 25 ماڻهو اسان ويهاري سگهندا آهيون. اکي جي رسم مهل سڀني مهمانن جي لاء ناشتو جيڪو آهي رشتو ڊاٽ ڪام وارا ئي ارينج ڪندا آهن جنهن جي ڪائي به چارج ڪانهي ڪا. ڏسو اهڙيون ڳالهيون ملنديون ڪٿي. نه نه هل هل مسڪان جلدي منهنجو نالو رجسٽر ڪرائي. هل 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 هل. اچو ته سنڌين جو سنڌين سان رشتو جوڙيون. سنڌين جي مائٽي ڪرايون. رشتو ڊاٽ ڪام سان گڏ.